ورځ روزه نیول دا بعض دین کشته دې ته عبادت مستمره وي. سیان کی او مانا دا روزی نیول دې ته معنا مصدری وي. او کما کتبا تشبیہ په نفس فرضیت کې یواز پتا سنلی فرض فمخ خلقم فرض دی. دویم قول دار چې صيام جمع د صوم اکما کتبہ کی تشبیہ فی العدد وا نیو قول دبال مفسرین دارے چې مخکې د رمضان درې روزي نیول په فرض پارمیش کې ایام 20 ورته وي دولسم دیالسم سوالسم پندسم دا مکه فرض وینو پر امت ماوال کې فرض کړي به منسوخ کړي روز شهر رمضان سره ونسخ قول تاجد نشته پاول توجی فائدہ در روزو صدا لعلکم تتقون دیر پر آئے تاسو متقیان جوڑ شئے اغا مخی صفتون چه دا متقیان تیرشید مخی فروجی نیولو سربا صفتون تاسو کی رائشیم نعم فائدہ شد اغا صفتون راوالا چکم مخی تیر شد. اور حدیث کم دیتے اشارہ من لم یدع قول الزور والعمل بیم فلیس للہ حاجت فی ان یدع طعامه و شرابا. یو سڑے چھ خاص کر پر رمضان کیوں پل خلق کنٹرول نکی آصف دروغ ہوئی کر درس تناسی اور دروغ ہوئی ندا اللہ اس پروانش لگنا سڑے ڈوڑے نخوری وبنس کی زمارو جرستار ہو جوی نسکو حاجتن بمانے مبالات دا اللہ سے پروانش دا جبا کنٹرول کول غاڑی خپلن دامونا دا روجی فیضا دا تقوی. ایام معدودات فمن کان منکم مریض او لا سفر فعدۃ من ایام اخر. فرایت عنوانات مخکې ذکر کړو د دلال خدای تقلیل حساب کوي بالایام بیا ذکر د یوم معذرت کی اور بعد معذرت کی فدیہ ذکر کی. ایام منصوب دے فعل مقدر و واس صوم و ایام معدودات روجینی سے سروان اشمار لشویم دائولی جداوے ایام معدودات اعتبار پر روجو کی روز اترے شپیتنے ابو سرازی بیا معدودات خود اشمار و سو روزی ولے تنگی گی یہ ربازی بیا روجا لخا دیر تکلیف وہ اصول روزی معدودات معدودیت یو خواہ قریت تو کم دی بلعادت دخل کو دار زر اشماری یہ یو 13 شفا یہی 15 13 یہ لس 13 شفا ہر روز اشماری خواہ معدودات عمر استاس و اشمار وزیری لگے دائر تسہیل اور تخفیف دپار اشارہ ہوگا. دیو جن پدی آیت کی دو تسہیل اور ذکر کری یو خورول لگی نہیں بلکہ معذور ہیں نشتہ دربان نے بار معذور کیا دارے چی فیدیہ بوار کہیں بولے تنگے کروغ موٹے نے اسو رضی روجی نہیں کمعذور ہے نا آسوک چستا سنی بیمار یائی پا سفر بانے دمان اشمار لی دنور وزونا مریض اندانے سے سر میں خوگی سے کہ میں روجہ نہیں والے طبیعت میں خراب ندائن نکیر راوڑ دا یو قسم مرض دے چی دائے سرطر روجہ نشی نوے دا مانا دا سی بیمارے چی روجہ نشے ٹنگ والے یا مرض دے پائے روجہ بانے زیادتی کی مسلمان ڈاکٹر دتوی یا ایستا سنا پر سفر باندھے مسافر نہیں مسافر اکثر روجہ نہیں سی مسلمان وحلا سفر دا مانے چی پر تکلیف دا سفر کی مشقت کی بیا و تخیالی چی روی نہیں سموس کنا
بیا زمینی سکا رخصت بنفس سفر سرا او کله چې مشقت راشي نو بیا هم ننی سي حدیث کیا تطبیق راځي دیکھ اصل تقدیری دا ندی ویلی چې مریض یا مسافر نو روزه منیسا نشته پکې ځل او که اننی سي نو فائدتون من کان منکم مریضا علی سفر فلم یصم دا تقدیر نو تبانے بیا قضا سے دی شمارل دی دا نور وزونا بس دا شوال کے آخوا طول کال کی شماری چکل اخو خیو دینی سی کپیوزی کی جدائی نفس جامن و خار رس دائے حکمتون کے برازی دا تو صرف عذرون شماری بلوان الذین یطیقونہم فدتم طعام مسکین او پائے کسان بانے چھ بے وسری پائی بانے لازم دا فدیہ خوراک ورکول دے مسکین دلتم یو تفسیر دا نسخ اغسر یطیقون کم خلق سے طاقت در وجیشتا نیولی شی و مالدارم دے بیا روجہ نیسی کہ روجہ نیسی میں فیدیہ دے اور کی خیر دے الذین یطیقونہ ولم یصم دتبعات تقدیر طاقت در روجہ اشتاوی نیسی ندوانی فیدیہ دا طعام دے مسکین اور طعام کے کلک دیر والی حکینم خیر دے اور روجہ کونی سینو دیر خیر دے رست جملے و صدا سے لگا دا منسوخ شو پدے رست فمن شہد منکم الشہر فلیصم نہ داؤ زمانہ اور ٹھیک دا لیکن یاد ساتھ ہے اس پس دینے چی میں شاذر شو نو روجہ وخام خانی سے غیبی منسوخ کو دان تفسیرو لیکن منسوخ ادویم قول پر ایک ادارے اور عبداللہ ابن عباس نام نقل لے پدی معنی چی منسوخ نہ لے غداری تی الذین یطیقون مرادی بے وسع خلق بے طاقتا بدنی طاقتی نشتر ولی نشتر ہے کچی بوڑا رے یا بوڑے خضرہ وصد روجی نشینے وے یا مریض دائم دے پمرض دائم ہمیشہ بیمار پتہ سی بیمار ہے روجہ نشینے وے دل بے وسع ہوئی تو بانے روجے پدے بانے فیدیہ لازم دا طعام دے مسکین دا محمل خدے ٹھیک دے مصداق دے خود سوال پیدالے چھ قرآن کے خود یطیقون وے دے اور دا سڑیا کو یطیقون لا یطیقون دیکھ بیادری قولی مفسرین یو دارے چھ کلوی دے کہ لا مقدر دے عرب دا سکی کلو لفظ روڑی جاتی اور کلے اوور دے لا پرے کی پڑھ دے نو لا یطیقونو مانے بے وسع خلق دی وسی نشتہ ہے دویم قول پائے کدارے چھ دیتا باففا افعالوی دپار دو سلب اطواق یطیق اسرے سلب الطاقت یسلبون الطاقت من انفسیں بے طاقت افعال سلبی اور دریم پر ایک ادارے سے روح المانی وغیرہ لکھی یو طاقت تے اور قدرت تے وسوت لا یکلف اللہ نفسا الا وسعها انسان مکلف دے دا وس مطابق وسط ہوئی قدرت موسعہ طاقت ہے جسم پرشتہ طاقت فراخی پکے اور طاقت تیرے ددین تنگوال ہے قدرت شتا خود سرد تنگوالی نا یو کار بہو کے اڑے تنگ بشی پہ یو رض روجہ مونی سی بیا بالکل نشینے دا سی بابائی کا نا شیخ پر شیخا دی کی معنی سلبی پخپل برطرہ کسان باندھی چھ برداشت روجے پر تکلیف سر کئیم رحمان پڑیر تکلیف سر روجی نسی یو نسی بیانو لنشینے وے بڑا والی دوائی نا مرض دوائی
دبان فدیہ طعام مسکین فدیۃ طعام مسکین خبر یو سڑے دے روجے نیولے دا او پکارم دی چې ما خام ته چاله طعام مسکین عمر کی دے روجاو نسی دے یو فدیہ اور کی فدیہ سمر خدا یو مسکین طعام کہ دیشی پر روجہ کی سے نقصان نہ لگی ثواب بے پورش دا واجب شے نہیں بھی حالا چا سرے چی دا سے مال استرے فدیہ اور کولیشی نو خدوی دو عبارت بشی حدیث کو ہم دیتے ترغیبات ورکڑی رو جماعت چا سر امداد کا روڑا خورے اغلم ورک ڈوڑا سر نہیں ہو کھجورا والا اور کا کھجورا نہیں ہو بخ والا اور کا کر چوال دا اس کو بدے روجہ ماتا ثواب بدیوشی بدے گئی دو خیرات بدیوشی عبادت بدنی ہو مالی اور پیر سے پیرانی پیر جو ہوتے ہم دیتا فتح ربانی کے اشارہ کرے سم ولا تاکل وحدک روجہ نیسا ہو گیا انیسا اور زان لے آواز روٹا ہے مخر وغیرہ بلم پکیوار کا خاص مجان عثبمی بانڈو کی مواسی کو نقبل ماخامے روٹے پہ مقتدیان تقسیم کڑی اوار بے ورتے نہ پلان کی وار دے نہ پلان کی دا مانسی مو کا خوشحال ہے بس سکو رکھا قرآن نے ثابت رکھا روجانی سا وزان لڑ روڑے مخرے آوازی وتا یا ہوتا تم ویلی کا تام روجنی والے سب مخرے آوازی بد دان سر میل مکہ دا تفسیر نہیں دیا اور کہلے فی دیا آشے سے پا قربان ہے دبل کے ورک ہے ذکر افدا سے تو یہ قربانی کا دارسوشی یو سڑی یو عام قربانی دیور کے تا فی دیا ہوئی ایسے سڑے پہ مڑی فیدت سلورن اتانے بے اور کلی آئے چکے صابون اب خوری سر اب مسکین لگا اور کہ مادار انہوں نے اور قرآن کی فیدیت روجے دا جوندی دا پار ثابت شو دا موڑی عباس قرآن دا سڑے پریش رو اس خات مسئلہ دا من دوزی اور فیدیت پا کران لگا اور موقوف حدیث کی راجی شی روڑے نور کئی دا کنا وہ سنگوے مرفوع لزائے موقوف حدیث دائے پدے مرفوع حدیث والے ناخل ہے فمن تطوع خیرا فهو خیر اللہ تطوع چاچے نیکی اکڑا پا خوشحال ہے رجنی سے ہو کفی دیا اور کہنا پڑے کی شرط سے اخلاق خوشحالی دادر پارا در دیر فیدہ من ثواب ہوئی بل وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون روجینی والستاسو بہتر دی تاسو لرام دا کلش دا فدیہ مقابل کیش کہ روجہ منی سی اور فدیہ مار کے روجہ خشے غرہ دا فدیہ نا یا کلشی دا حکم دا شیخ فانی وغیرہ پبارک ہے نان تصوموا سمان عام خبر دا اس روجینی والدا دی خیرون مانے دیر فیدہ مندی دیر ثوابو نہیں پکی ان کنتم تعلمون کا تاسو پوئے لرائیں اولی چی او سڑے پوئے نلری ناغلہ پکی خیر نہیں سر دے شرط مانا دے شرط کی تعلیق دا خیریت نہیں مراد ترغیب مراد کہ پوئے لرائیں پریزان پوئے کچی روجہ دیر خیر دیں دلتا مانا شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم دریم آیت کا عنوان سو تعین الایام بشہر رمضان دانیں گی فضیلت شہر رمضان اور حکم شہر رمضان اول دادری خبریں کئی دیسو مناسبت مخ کی سردارے کا جو مخ کے ایام معدودات ہوئے اسے نشسو منکر حدیث را پاسی اب یہ قرآن کی ویلی تھی اصور وزیر حجین سے دار چاک پلا خوخار
رمضان بھی پکی چارہ ہوستے وتا اللہ را ہوستے اللہ کل اجمال کی نو کل تفسیر کی دلتا مبتدا حذف ہی شهر رمضان دا غوضی چی مائی چی روزی دشمال دی دا سری میش دا رمضان دکن دا حساب دے پا میش تو حکم میش چاہی تا حلال ہوئی رسو برائی سلون کانے لحلہ دا شہرون با حساب ہویا دا بنائی چی من پا حساب ہو جنوری فروری مارچ اپریل رمضان فکران گئے چاہے منگا حساب کچھ حمل سور جوزاو سرطان و اثر دیکھ کو رمضان رانے گئے اچانور بیساک و جیٹ و آڑ و دا خواتے مباح حسابو ندی پیساک چیز او خانو بچی شری دا اخپے بسوزے دے خان ذکر تا رمضان دانے چی رمضان یو گٹھا دوئی گٹھا نا دا میشتا دا روز نمونے دی ددی اس تخصیص دا پارا وجہ خی روجی دا پارا دا میش دا رمضان والے کے خوض رشوی دا دا ذکر میش دا سی میش دا نازل شوی پدے کی قرآن دا خود قرآن میش دا کنا دا قرآن کو جبانے پدے کی خیر و برکات دیر دی دا نور میش دا انزل فی القرآن او بل زی یوش پہ خلینا انزلناہو فی لیلت القدر سورہ قدر کی دلیل چاہ میش پر رمضان کی رکھا پدی کی قرآن آگلے پر میش کے پدر اشپا کی اللذی انزل فی القرآن نو دا قرآن دا عظمت دا وجہ نہیں روجم کی خودا پر رمضان کی چی خوگی و تناسی و قرآن ہو رہا ولی چی دیر اوخرے کلام متیاز اللہ پاسی کل سکے قرآن سرے مناسبت دے دے قرآن دا پار نبی صلی اللہ علیہ وسلم صبح جبریل علیہ السلام گردان کو طول قرآن انزل فی القرآن دیوانے اسوالو انزل خود طول انزال توی پیوزل شاہ رمضان کی نازل شہر اور دیرش کالا کی لگ لگ نازل شہر نہ پڑے کہ اقوال یو قول دا دا اسمان دا دنیا چرے اغیت نازل شہر اللہ محفوظ نہ پیوزل اور روایت بعض سے اکڑے اور بعض پہ کلام کرے مختلفی روایت سورہ قدر کی مالی کرے نو کہاں ثابت جی ناغا انزال تے مراد دے برے دو امدار چون زنا فیہ القرآن فی معنی فی فضیلت کی ددی دا فضیلت پا بارک کی قرآن نازل شعر ہے نو بل دے فضیلت نہیں ذکر کرے نو درے متوجی غردارا انزل فیل پا معنی دا ابتدارا نازل اول شروع شیری پدے کی دا قرآن پدے میش کی با لیلت القدر کی دا قرآن نازل اول قط شروع شیر چاہوے سے دا قرآن رائے نا قرآن کسی چل لے اس دا قرآن خیر و برکات ذکر کی آؤ پورا ہدایت دے دا پار دا ٹول خلقوں اسے ٹول خلق یواد متقین نہ پورا ہدایت کے بعد نہ کرے کہ تعظیم نہ پا دے عظیم الشان ہدایت دے اور کار دلیلنا حکم لی بکے زور ہدایت والفرقان و دمخ کی جدائی راوسن کو دا حق و باطل من الہدایت کی بیاولے ہوئے قرآن کی سخپل ہدایت نلی دویم پدے کی بینات دی دا مخکنی خدا سر تورات انجیل دا انبیاء مخکنو انبیاء خبرشتہ بگی کن قصے بگشتہ داغی واقعات کارا واقعات دی بگی پائے ٹولو کی ہدایت پروتے اور پائے ٹولو کے فرقان پروتے دا انبیاء علیہ السلام واقعات لولا
فرقان ور تحاصلی گن حق باطل تمیز دادا سی جامع قرآن میش در رمضان کی شروع شیرین سبب د برکت شگا ندائے رمضان حق اسوار حکم فمن شہد منکم الشہر شہد یوم آنسی مشاہد لیدل مراد دائن لیدل نہیں اور سڑے میش نہیں نکل نو شاید سی عالمہ شہادت سبب د علم سوک چی خبر شستاسو نمپر امیش در رمضان علم د شہادت و تراو سے شاید منکم الشہر علم بتا تحصیلی بیا روزے شروع کی علم دپارا نبی صلی اللہ علیہ وسلم طریقہ و خولا مخی د شعبان میشتی صاحب کے چاہا اول سر د تمالمی گرے خب شہادت سر معلومی اگر صاحب نودت تا یوکم دیرش پورا کہیں اور سعودی پہ حساب سبا یوکم دیرش پورا کی دتم یو مرگری ہوئی چاہو سشہادتونا شنقر وغیرہ تشتا چھ سبا یوکم دیر شرز پورا کی نو کلے چی پورا شی نو حدیث کے ہوئی بیا شپیل ہو گو رہے میش شپیل میش ہو گو رہے کو دی لیدہ نو بلا روجہ شورو کہیں سنگو لیدہ یا سڑے یا تو سڑی با خبر ورکی نو تا تبا علم راشی کر ستا لیدل شرط نہیں کہ لال کمیٹی ہوئی لال کمیٹی نے لال کمیٹی یہ رمگو نلی دا دعوتی نہیں آوازی خوبز دا چاہ علم واخل ہے کیا حقاقش پیلوی ملاو نشوانو بیا شمار د شعبان دیش پورا کہے گا حدد تلا مسئلہ پاتے رہتا ہے کہ سو آگا شہادت د شعبان پورا منگنی حاصل کری تو فیصل اللہ نے شکر ہے خصوص تنوار گندی ہوئی سبار ہو جا رہا سبار پہ کم ملک نہ رہا اس کا بل اور اس کی بیا شخص ہے قتل پکاری چوریہ دی بیا باغ حساب کتاب کو ومن کان مریضا علی سفر ہرگز شہادت مراد دے علم دیو جن دے کی بے اختلاف دا علم پیدا شو دا علم دنیز دین راغلی ہو قدر لینا نو بعض روایتوں معلومی چی دنیا کی چکم دے ولی دے شو تاوستا خبر رو سے بلدہ پورا دے اختلاف مطالعے تو اعتبار مشتا سو کوئی نظار مطلق پل اعتبار مسئلہ اختلافیہ اس حکمتوں نہ بیان یا مخ کی خبریں اور حکم بیا دوبارہ روڑی ومن کان مریضا علی سفر فعدۃ من ایام اخر سو کی بیماری آئے پر سفر روجونی نیسی دبانش مارل دی دنور وزونا دا مخ کی عذر اس بے ذکر کئی مخ کی بے اعتبار العذر ذکر کرو ذکر دا عذرون آیا تو مخ کرے دد پہ اعتبار دا سوال دا جواب سر ذکر کی جواب سوال چدد تے چوئی چ فل یسم ہو سوک چ پرے خبر سے نخام خارو جمانی چ مریضم خبر سے مسافرم آیا پدر و جفرس مخنے رخصت منسوخ شوئے نا ذکر مخ کے کلام اگت کرو منکم اس دوبارہ منکم تاجت رانا ہے دیر پاروس حکمتوں نہ بیانے سلور حکم خاصہ اور پنجم عام سنگا یرید اللہ بکم اليسرا غاری اللہ تعالیٰ پتاسو سانتیارا وسلم ولا یرید بکم العسرا نغاری پتاسو تنگسیا اور دیر پارا والے تکمل العدہ کہ پورا کہتا سو شمار دمیشتی بل ولی تکبر اللہ علی ما ہداکم اور اللہ لوئی کی دے پخپل عقیدہ کے پاک طریقہ بانے سے تاثر خودہ نہ کرے ادھے ٹول نعمتون سراخری ولعلکم تشکرون دا اللہ احسانات امنے اور دا احکام تابعداری کے
سلور علتونه ولې بیان کړل دی کې اصل کې سلور خبرې شو یو داش چې مریض یا مسافری دته روزه معاف کړه کننی سینه مریضه دین کی څه فائدہ ہے یرید اللہ بكم اليسر آسانتیا ہوا ذا آسان ذکر تکلیف دے پدی واسطے بیا اور صداوی کہ قضا چ روڑی نو صاحب خلا تعین د قضا نه کړي دا تعین ولې نه کړي چې پلان کو ورځو کې روزاونی سل ذکر چې ولا یرید بكم اليسر دا علت شستو دا عدم تعین تنگی لینا درمی بیاداوی چه دا نور روزونا وشمار کی دائے روزو چکم تی پادشی لس رجی روزنی لس بنی سی داولی ولی تکملو العدہ شمار پورا کول دی روزو نو سلورم دا ہے چې پد باندې قضاء واجب کړی دا د سره واجب کولا ولې تکبر الله دا الله کبریا خلق بزنون کې شوللی چا حکم به فائدې نه نه غواړي په وخت نه کړي نو قضا ورو نو سلور وجه نو داریو د پاره جدا جدا فائدہ تکبیر سی اللہ وی گنل پزړه کې جدای شریک نشته داینو په جبه باندې څنګه تعبیر کوي علامه حدا کو څنګه جلا خدانه کړي قرآن او سنت کې نو سنت کې ویلي بل اتفاق سے الله اکبر دا تکبر الله صيغه ده دانشی نعرہ تکبیر دویم علامہ حداکم کم طریقی چی تاست قرآن و سنت کی خولی دا اللہ دا کبریاء توحید او دا اقسام او دا اللہ بندگے او دا طریقے قرآن و سنت نجدکے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ بلایت کی بیا فیض رجوع تے اشارہ کی سنگ دا روجہ سبب دو قربت الہی دے سبب دے نزدیکت دے تو دارنگی دا روجہ وقت دے اجابت دا دعا دے دعاگانے بکی قبلی اور دا سبب دے دا پار دے ایمان زیادتی دلو ایمان زیادتی کی اکلکی دے ترغیب دا پارے دارے مینس کراؤ مفسرین لکی تپوس کرے شو صحابہ چونکہ ابتدائی وقت تو پورا مسئلہ نو خبر تپوس کرو قریب ربنا فنناجی ام بعید فننادی آیا زمگا رب نزدے دے چھ پڑی پڑی خبر اور سرکو کلرے دے چھ چگے اور تو نو اللہ جدید اصلاح تعلیم دا پار دایت رو لے او کل چی تپوس کی استانا زما بندگان زما پبارکیم عبادی خیستہ بندگان نیکان بندگان ابدیت مختص کرے پا اللہ پورے ذکر تا عبادی ہوئی اور ابدیت دارے چی مال پانا روجیم نسی ذکر عبادی رو نائی زمان کو بارے کی تپوس کئی سنگا بندگی والا ہو پچھو بانیو کو نارے تکبیر پچھو وایو اور کپا دم دم اللہ اکبر جواب شو فینی قریب دی تو جواب کیوں آئے چی یقیناً نزدیم تر اللہ صفات کو نو عام ویلو چې دا متشابه نه ده عقیده ساتو چې الله تعالی نږدې ده او څنګه بناوي پکې کیف
اور فوق الاکثر اس خلاف نشتا کہ اللہ دے قادر دے بندہ نے سیدھا فوق الاکثر منافات راشی اور چاہے سنہ دا عام شابہ نے ذریعے کیفیت پتائل دا صلف سر معلوم دے چاہیے قربت سدے بالعلم والقدرت والاعانت اول توجیہ قرآن وہ قریب ان کے مفسرین میں مسئلہ معلوم شکا چھ صاحب اللہ یاد آئے چغ مو ہے نہ تکبیر پہ جلتوں کی وائن چغ مو ہے تو کسے ناس تو جہاد دے خیر دے چغے پکے ہوئے کولے جہاد سے تو لڑ سکے اگر جہاد سے لڑ سے امام بخاری کتاب الجہاد کی دا حدیث راوڑے جو صحابہ پلا رضل اللہ اکبر پوچھا توازو نبی صلی اللہ علیہ وسلم منع کرل پھر بھگوالا انفسے کو دے اس دے تو بیدت نہ ہوئی لیکن پخپل بھی مہین دے گا دام بیدت شکنا ولی پر شغو جلسو جلوسوں کے کیا ہوئی دا شغی وائے اجیبو دعوت دا ازا دان قبل اومز دعا کون کی کلش زمان غاری ترغیب للدعا عام اوقات کے خصوصاً پروجہ کی بیا حدیث کی رائی دے افطار فوقت کی دعا قبلی کر روجہ ماتا ہے یہ اجابت تے استجابت تے اجابت سے صرف جوابی کا نامی ہو کلائی ہو کپولا طریقہ ہے اور استجابت دی تو یہ سخواڑ در کئی در توجیب ہوئے دے تو بڑیر سی زنواڑ نا سمند در کئی اللہ دا حکمت مطابق اجابت کئی ازاد آنے کلے چمند مان دعا غاڑی شرط لگو لے اول دعا کی دارے چید اللہ نہ مغاڑے غیر اللہ نہ مغاڑ توحید ہو شرط خود دید اجابت دپارا سے شرط نک دی اول شرط ہے فلیستجیبوا لی دی طرف نو استجابت شرط ہے دا بندگان دے زما پورا حکم نہ منی استجابت سنگ اللہ حکم یقی اغسب من اغسب عمل کے دانش ایسی بے اور گزارے استجابت سے سنگ اللہ کتاب آلے گلے سنت را لے گلی پائے کہ سنگت طریقی اغسب کوئے پائے کہ رمضان روجم تول بگی داخل شد وَلْيُؤْمِنُوا بِإِيمَانٍ وَالَّذِي فَمَا شرط اجابت دارے چھپا اللہ ایمانی دیکھ سوال ہے استجابت دا ایمان ہم مخی نہ شرط کا دے رسو علی راو دا قرآن کریم کے او قیدہ ہو کل دا اعمال نے رسو ایمان ذکر کری اشارہ دیتے کہ ایمان کو پارو وقت کے بکار عمل نمک کے مورستم اور اشارہ دیتے کہ نمک کے عمل سبب دو زیادت ایمان ذکر رست بیا رہو ایمان بندری جا سے ہے ہمیشہ بعض عزت ایمان نہ مراد اگر ایمان شرعی نہ دے ایمان نہ مراد صرف یقین بے استجابت دعا ذکر حدیث کی رائی دعا چقا ہے نہ پذر کی یقین ساتھ ہے چل آئے قبل دا شرطوں نے چیشی لعلہم یرشدون دید پارا چی دا خلق بمقصد حاصل کی رشد سے مقصد حاصل رشاد ہدایت دینیم پدے سر حاصلی مقاصدم پدے سر حاصلی دعاگان سرا احل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم بالآیت پبارد شهر رمضان کی دی آیت کی تفصیل سے حکم دشپی و دروازی دشپی دروجی سو کم نے دروازی سو کم نے اور
پپائے کے تخفیف ذکر کی کہ مخ کے پر یوکم کے سختی بوا لیکن اس اللہ سانا کرے دا اگر علت ذکر کرے دا وجہ نو دشپی ویلی باشرون او کلو اشربو دا ټول دشپی جائز دی کلن و بیا روجہ شروع کی روز یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر دغه شروع کی تو لرز بجاری او سمات الصيام الى الليل آخر کی ذری تاکید دپارا مسئلہ اعتکاف برو احل لکم کی دو قولی مفسرین عام تفسیر دار ہے کہ ابتداء نے شکل روجہ فرض شوا احکام کنا نسخ مسخ پکرات نو دای فرض کړو چې ما خام چارو جمع تکړه نو سو پوری چې دی ودشه نه نو خوراک کاټ دی کوي خیر دې مباشرت دی کوي او کله چې په خوب راي ودشه بیا یې روزه شروع شو شپې روزه شروع شو دا حکم وړل سب تو نو بعض روایت کوي چې بای صحابانو دغه مخالفت کارش ولكن پنا پوهه پنا خبره خطا چر زو د شی نیم مباشرت دیو کو نو څه نقصان کې پریو ته کنده ته خیانت وی بونه نقصان خدا کا نقصان نه دي شپای باندې دی غټ ګناګار کني الله او تعالی او ګناګارو نہ اللہ زدید پارت حکم آسان کو فتاب علیکم کینی شی جدے اجتہادن خطا شی دویم تفسیر بگدار سے نہ خود مخ کے نہ حکم دے کہ دشپی رفض جائز دے ولی جائز کرے عالم اللہ دے پر علت دے او کنتم تختانون انفسکم کی تعلیق دے عالم اللہ انکم کنتم تختانون انفسکم لو ابقى لکم هذا الحکم کدا حکم عزت پاتی کرے ہمیشہ دشپی پابندی لگولے انتا سبزان بنقصان کے چولے پدی مانا کتابن مراد توبہ قبل النبی تاب مقیم ویلو تخفیف تم ہوئی آسان پیر دربان راو سپا حکم کی عفا دے کہ صدوی عفو گناہ تلوی عفو کی وسعت تا حدیث کی رہی اول وقت چرے اغد اللہ رحمت تے آخر وقت چرے دا عفو اللہ ہے مانے وسعت اللہ اول کی معنی دا حلال کرشی تاسو لنا پشپد روجنی ہونو کہ یوزے کے دل خلوی بیانو سرام رفصی بے حجاب کے دل کمی خبری چیز بے حجابی ناغی تم رفص ہوئی اور کم حالت چیز بے حجابی ہے تم رفص ہوئی نزدیکت بھی بیان ہوتا داود اشپی جائز دے ولی جائز دے دے جواز دو علت بیان یو وجدان دی تاس دپانا جامین و تاسو جامع دی دا عبارت تے محاورے کنایت سشینا لباسی پردہ زنانہ دا خاون دا پارا پردہ دا خاون دا پلی زنانہ پارا پردہ دا پردہ سی یو خود منعکون کے دا فواحشن پری سر دا فواحشات دا منشی دوارا دا دویم پردہ دار دخل کو پریبانی بدنامی نرازی نکاح شعر ہے پردہ نمانے دا بدنام ہے نم بچتی دریم لباس کسی طبعی دا طبیعت بلحاظ پر احتیاج ہر انسان طبعی طور کہ طبیعت سلیمی آغا بربند کیدل نہ وائل جامع وائل نسمانات یقیناً مانے لازمان اور طبعاً یوبلتا محتاج نشانہ شوئے تو چی دشپی ذکر فس جائز کے چی کٹول میش پابندیو لگینو بیا خو لباس ختمی خرابی
معنی دا لباس خراج بل علت در تحلیل سرے علم اللہ انکم کنتم تختانون انفسکم عالم نے پوئے دے اللہ پدے بانے چی یقیناً تاسو نقصان کے شل فلزانونا پاولا مانسا مانے تاسو بازو کسانو رفت کرو گا کل وقت الحرمت کل چی حرام تاسو نقصان کو خیر دے فتاب علیکم وافانکم تاسو توبہ قبول اکڑو معافی کڑے تاسو نام یا دوے مانا عالم دے اللہ کتاسو پدے خبر ہے کہ تاسو با نقصان کے اچھولے ویخ پر جاننا کلک پتا سبانے رفت سے حرام کرے حرام انکو لے فتاب علیکم اسانتے دربان راوستا و فراخی دتا اکڑا فلا نباشروہن وابتغوا ما كتب اللہ لکم الان مناصر بعد التحلیل وحل لفظ کراغے نو دیتری فالآن وسدی نرستوس یو دیکھے گئے خپلو بی بیانو سرا مباشرت دادا تحذیب لفظ ہے نفس مس البشر بالبشری وکلت مراسی مجامعات دلتا مراد خدایا دیکھے دل بسر پارا کوئے یا فصل طریقہ بے کوئے مباشرت بعض خلق نفس شہوانی کار چلے اب بچی مچی نہ رہو کل بند کی خا اینا وابتغوا کوشش کرے رہے کہ اللہ تعالی سے مقرر کریم نیت دا اولاد سر نکاح کے نزدیکت کے کہ اللہ اولاد در ختم مان تقدیر شکر ورکی اللہ کی کما مقرر کری ہے دویم طریقہ دا مباشرت سنگ نزدیکت بکوائے کوشش کرے دائے طریقے سے اللہ تعالی صلی اللہ حلال کریم حلال طریقہ مانے مباشرت کا پائے کہ حرامی طریقے مکوئے اور دائیں گے خوراکم کوئے نسکاکم کوئے تو لشپے سو خوفی خوراک اسکاک دشپی آغا مراد دے وحل لکم والا دادرے والا کارونا دشپی جائز کر تصبو حتی تبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر تردے پورے چ صفا خارشی تاستا سپین تار د تور تار نہ سپین تار سریا کر خرد صبا صبا کر خرا آگے تے خیط میں لکن کل راضی کنایات تشبیہات چل خیط و لبز سپین تار و تور تار روایت کرائی من الفجر لانو نازل شے چاپ ظاہر بان آو دا بعض منزی یروی سار منزب علی ادرے کی چرا سور میں گئے پا دیوال باندے دا تخکارے شے ناسی نور نزدیک دا احناف وقت ہے احناف وقت دانا رہا چی سور میں گئے دا پا دیوال سکارے شے ہر رسی سنسکارے تھی ناسی سپین تار تور تار بسنگ اخکاری دا وقت کے نوایت تفسیر دپارا گئے من الفجر تعدون نہیں مراد تشبیہ نہیں ہوئی تشبیہ نہیں والے لفظ ہے تبین کی مایت اشارہ اور تشبیہ کی مایت اشارہ کہ سبا دو قسمیں علماء لکھی یو تائی فجر کاذب ہوئی صبح کاذب کاذب مانے دروغجن کاذب مانے خطا کون کے سڑے بھی غلط چی آخر مستطیل فی السما دے طرف نراخ کاری چی عام سبان تقریباً نیم گھنٹہ مخ کے سیدت دا سے رنا راشی اور تار راشی نہیں کہ وہ تارون نہیں جوڑی کر آپ پلنے اور رنا را روان یو زی پوری بیا پٹشی دغی فجر تے اعتبار نشتا دویم فجر مستطیر فی الافق دے صبح صادق
هغه پلن پلن داته نور خاصه طرف تخکارشي نو لاندې سپینا کر خکارشي او برف د شپې هغه تور کر خيګه آیا کر ہوتا ہے خیت ابلد و خیت اسود وی نمل الفجر دا بیان شدا الخیت اللبیض دا بل بیان تری آجت نشتا معلوم شوا یتبین دامانه چه خخ کارشی ٹھیک دا دامانه خود دا مسئلہ نه چه دین پتہ ولگره چه سبا راو خیلی دیت اعتبار نشتا ورگه چه لخخ کارشی او دین بیا مسئلے جوڑی شی جیرہ صبح صادق تا اعتبار شتا ہوگا تو کوئی نہ اسفار تا اعتبار ہے اور اس کا ہی خیر سو پر اسفار نہیں رہا مسئلہ اختلافی واضح دارا راجع اول دا ابتدار ثبات اعتبار یا تبین اولی ویلے دیر پارک سے صبح صادق مراد اگر خط واضح دے سمات موسیام اللیل بیا پورا کہ پورا اساتے روجام سو بورے پورا کہہ رہا کھا گئے روجہ نیسے اللیل دشپی ترات تلو پورے کشپر تراخ کارشی بانگی پکے نہیں بانگون والا خواہ اکثر وقتو نہ پیشے نہیں ہوتا وقتی ہوئی سوکنا وقتا ہوئی تباہی تناس سے اگر چی ازان تا اعتبار ہو لیکن پریشر چی پسی وقت ہوئی کر ناتم سیامد ہے دروازی حالت ذکر کر ولا تباشروهن وانتم عاكفون في المساجد بل مسئلہ فی چارش پیر وزدار سر تعلق لے عبدالت اولی روڑی زکائیں در رمضان سر زیاد تعلق لے سنت طریقہ پائے کدار کہ پر رمضان کی پمیش در رمضان کی اگر اعتکاف نو روزو کی مجائز دے پر رمضان کے بالخصوص آخری لسو کے سنت مؤکدہ کفائی دے گا کناریوں کا زنانے پائے کسی دیر کی دری پا مسجد کے صرف ضروریات بدنیت انسان اگر پار بار وطیشی نور بندی وقوف ہوئی اصل کے دے اشارے ذل ہوتا مراد اتقاف شرعی ہے نا شرط پر جوانی قیاس نہ کی کیا روجہ کی دشپی نزدیکت جائز دونوں پہ اعتکاف کے بم جائز نہ دلت پابندی زیادہ شو منی دیکھے گئے بیویان ہوتا نہ دشپی نہ دروازے کرے چتا سو معتکف ہیں جماعتوں کے عاکفون فی المساجد امام بخاری باب گری باب الاعتکاف فی المساجد ہدایت پیش کی بری بانی سفار مسجد کے اعتکاف کی وچ مسجد شرعی ادا قول جردا آیت نازل دو ندان نبی صلی اللہ علیہ وسلم صحابہ پر مسجد نبوی کے معتکف ہو وہ کہتا ہوں کہ دین پر اسباب نزول پر خاص کریں بیا زمون ملک تدین نہ راضی اسباب نزول پر ویلے تخصیص کے مساجد کی جمع ہوئے کہ مسجد نبوی مراد بیان تو ماں کسونا فی المسجد النبوی دغوق کی حبت اعتکاف نہ ہوتا فضور زانا مسئلہ جوڑا کی ولی جی صحابی و حدیث نکلے شاذ حدیث تے شاذ پیوان دین خراب ہوئی اور پائے فتوی لگی پخل کچھ دا پلان کی چھ معتکف لی پلان کی جماعت کی بدعتیان دا زان نہ دین جو کڑے وانتم عاکفون فی المساجد سبب نزول دل د تخصیص نشی کہہ رہا نہ دا ثابت تھا چدا ایت پاو کی نازل شو کہ اعتکاف مسجد نبوی کو عام اور تمہارا اس حکم دے اگر معلومی نارینہ و زنانوں دوڑ ہوتا ہے دا نبی صلی اللہ علیہ وسلم زمانے کے زنانوں کو جماعت کے اعتکاف کا مسجد کے کا خیمے بے لگولے تلک حدود اللہ فلا تقربوها تاکید ذکر کی پاخر کے حدود جمع حد بندہ حد سے فاصلہ دو سیزوں درمیان منتہا اور توئی قرآن کریم کے حدود اللہ نے سے مرادی یہ خاص معنی دا بلا عام معنی
خاص معنی حدود اللہ خواہ حدود تئی قصاص سے حد زنا، حد سرقے، حد قذف، کل خاص حدود ہے شریعت کا ہے حدود ہوئی قصاص و حدود. قرآن کے اکثر عام معنی راضی قدرت ہے عام مکی قصاص رہنے اور حدود ہونے ذکر کری، روجے ذکر کرے نہ حدود بیا پر شریعت قرآن پہ اصطلاح جسری جمی اوامر و نواہی من اللہ دا اللہ دا طرف نچی فدی تیرا حدود نمو لے خیر ذکر حد ویلی کی منع کون کے جامع تھا منطق کی متاثر ویلی حد سی جامع معنی تعریف تھا دل تمداؤ لگاؤ کنا دا اللہ اوامر نواہی حدود ولی پائے کہ بنور دزان ننن نباس ہے بیدات بنا پیدا کے محادمہ نے کہ حدود نہ اور ددینا مسشے نہ مستثنا کہ نہ توبہ سے نو پورا احکام سلکا فلا تلک حدود اللہ فلا تقربوا دا حکمنا دا اللہ تعالی تڑلشی حکمنا اللہ تڑلی شدا سے بکے ادا بکے نمنی جی کے گئے دیتا پروانہ والوں کے حد تمنی جی کے سمان بالافساد بالابدال حد پھول چاہے خیری دا پھول چر تروانہ نکی رحمانہ ہی کہنے نزدیل دا نشی دا پار تروانہ والوں احکام کل اللہ ذکر کی دائر تاکید دا پار اللہ سے ہوئی دی صورت کی رسو باب دا طلاق کے ویری تلک حدود اللہ فلا تعتدوا 200 کم دیرش کے اتیلی فلا تعتدوها اگر تفسیر دے لا تقربو منی دے کے گئے سمانا مان بالاعتداء پیمانش وکر ازری تفسیر شو ادا سوجر شدت لا تقربو ذکر کا تلا تعتدو کلا وجر فرق ہمی کل چ مخنا مناہی ذکر کی کنا مناہی نو منہی آئے تو اسی نزدے بم نوارزے نان تلا تقربا ذکر کر دا تاخری وی لا تباشرون نہیں وکر ذکر قربان نفی کر کم دے چ اوامر ذکر کی نالتا امر خو کوا خو اعتداء مکو کر ناغذ آیت کی بیاد سو فلا تعتدوها ہوئی بیا تاکید لو ادا سے وضاحت کے اللہ تعالی صدقل وضاحت کے اللہ تعالی دخل احکام آیاتی احکام چار پارے کی لنا سے ٹولو خلق لے کئیم ناولی کئی پر ٹولو احکام کے فیدہ صدا اغزر فیدہ تقوی لعلم یتقوا ولا تاکلوا اموالکم بینکم بالباطل وتدلوا بها الى الحکام لتاکلوا فریقا من اموال الناس بالاسم وانتم تعلمون دا سلورم حکم ہو سیاسیاتو دیتم حفاظت الاموال ہوئی یوم خطیر شمالونا پا غلط وسیعت بانے من برباد ہوئے اس بھی مالونا پا حرام و پر رشوت بانے من برباد ہوئے حفاظت الاموال مخی بانے ہو لیا تفکرے ولا تاکو وہ معنی بنے تفی حاصل دعوی لکر مخی نتاوست معلوم شوا چلا تاکل الاموال وقت سیامی روجہ چری دروانی نیولی دا نسو شیم مخوران استاقفل مال دے خونہ بے خوری ولی دا اللہ دو کم دوائی نو سوی دا آزان کی عادت پیدا کے چی پردی مالو نا ہم پا باطل طریقو سرم مخورے ولی اللہ بدنا خپش اموالکم نخفل مال میں مراد پا دلیل دا بینکم دا یو بالمال سے ہوتا ہے باطل مقابل دا حق ہر اگر طریقہ سے باطل ہے ہر اگر طریقہ سے باطل ہے باطل سے تو یہ خلاف دا شرع کما معاملہ جو قرآن و سنت میں ثبوت نشتا دلیل شرعی پی نشتا
پارا طریقہ دے بل معلومہ مخرے دارنگ الباطل سرے تاویل باطل پا باطل تاویلون سے معلومہ مخرے ہر طریقہ غیر شرعی دلیل پہ نہیں غصب دے ہو کہ غلاگانی دی نحبر تختولی کئی خاتونے دی کما خامونے دی بدعات دی یہ تن تو باطل ہوئی کر فرید یوبل معلوم مخرے وتدلو کی بھی آپ خاص طریقہ خی اگر تسوئی نہیں آنے الارتشاء مخرے معلوم دیوبل پکورانے کی باطل طریقوں ناروا طریقے خوراک مخیم ہوئے خوراک دیتے نہیں جو خورے نالے وہ خورائے خوراک تیا غسل لی ما اخلا خستا مقصد پا خوراک فمال کسی پاسر کے خوڑلی کر وَتُدْلُو بِعَائِلَ الْحُكَامِ تدلو دا ادلان رے ادلاوے لکی از اویزان دول دلوے تا دلوے ہوئی بوقی تا زکاقت اویزان جی کر علیہ پر فیدہ مرتب کی دل تا ادلاوے مراتسری رسول ورکول ویو تشبیح تشارت حاکم تشی تمال پرشت ورکے دلی دا مثال سے لکا ڈوڑے در آغست تیرا اسپیتر اویزان دا کرتا ہے چپال دا ویزان دول شل کر مراد دیجیے اغلا اور کول رسول دا لازلان دے مرس آیا تاسو دا معلوم اقبل حاکمانو تا استعمال دے حاکم لے موار کوا سوک چی فیصلی کی حاکم نے قاضی جج دے کہاں سوک بولے ایسے بولا ڈھوڑے نہ ہو کے فلولی وغیرہ بہت سنس آتی نہ لتاکلو ددید پارا مال مور کہے چتاسو اخرے منی واخ لے اور ٹکڑا مالون دخل کو بنا رہا مال ورکول حاکم تپدی نیت باندھنے چھ دخل کو مانی پردی مالون دائن سے ٹکڑا زان لا سے لے پنا جائز طریقہ پردے مال پا گناہ سرا حاصل اول دا حاکم پا ذریعہ بانے دل سوی رشوت قرآن تعریف دا رشوت کرے جلتا دیو جن دینک دا حالت ور یو سڑے اخپل مال حاصل اخپل حق حاکمین اور کی مال و پیسے راکے مجبور ہے انتا کہ موازنہ ہوکا مجبوراً سمال ور کے اخپل حق حاصل کے نو دا تارو طرف نہ رشوت نہ رے ہاں کم دپار خبیام رشوت دے ولی رشوت وی دے تا چی پردے مال حاصل ہے قرآن اموال الناس ویلی بالویلی بین مراسل بحامل بحکومت یا فیصلی دمالون حاکمانو تموڑے مراد بے حاکم نصری ظالم حاکم ولی دید پارا چی تپردی مالون حاصل ہے ظالم نے مارا پارا پا فیصلہ کی نا دا سیونک خپو یہ گئے یسألونک عن الہلہ قل ہی مواقیت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون دیتی تتمہ ما قبل اور جواب دے وہم مکوی شهر رمضان میش در رمضان دا ندا میش پسنگا معلومی لیکن مخویلی شو رمضان ہونا معلومی کلے چھ جنوری صاحب کہ دا ٹول حسابوں نے چی جنوری منوری اور حمل ممل اب اساق جیر دا ٹول جنوری صاحب دے شمسی صاحب ہوتے پڑے مانے رمضان میں اشتے نہ معلومی نسترنگی شاہ رمضان دے ہوئی نزد دوئی عمل بپا ہلو کے بیا بتا تشاہ رمضان پتو لے
دغه تپوس اصل کی صحابہ کرامو کړه دته حکمت وی عن الله الذي عن حکمتها ابن جریر کے موئی صحابہ کرامو تپوس کړه چې یا رسول الله دا هلال چې الله کله نره پیدا کړي او غټي بیا نره کی او خیر ختم شي یا پټم شي دې کې څه حکمت الہی ده دې کې حکمت بیانی چې دې کې حساب معلومات دي کنه چې ټول یو شان طریقه باندې لین حساب نه معلوم دي لکه نور چی نو تپوس کړي صحابه عن الحکمت اتقان مو ابن جریر مو بعض ویلی چې تپوس کړو صحابه کرامو د دې د سبب چې دا سبب دې چې نه راکی او غټي ناول الله ولا جواب ورک بالحکمت چې سببونه متفوس ہے حکمت باندې نو جواب مطابق د سوال سره نشه نو ولې نشه دل تفتازانی متول کی ہوئی دازه چې صحابه د ریاضه په دقایق باندې نه پوهیدل وای ته پوهیږي نه پوهیږي تا تفسیر وای غلط ده صحابه کرامو د سبب تپوس نه کړي او چا چې لیکلي د سبب تپوس نو قرطبی بل توجیه کوي دا يهوديانو تپوس کړه چې څه سبب دې نه لای سبب پرېګ دې حکمت باندې باس کا خروج دباس ناراضی تپوس دے یہودیان تپوس کی دا مرگ رستان آن اللہ حلتیں پبارد حکمت دمیشتو کی اور حلے اور تذکا اول کی اخکار کی خلق ہوئی حق غدا غدا آوازو نہ کی کر اول سرطو تا حلال ہوئی درشتو پورے تا حلال ہوئی بیاو تا قمر ہوئی منس کے تا بدر ہوئی تو جواب کی وحی مواقیت للناس دا وجدا وقتنو مقررولو دا پار دا خلقوم دا حلالو نمیشتی شی دا مواقیت دی مواقیت سی اوقات مقررہ دا مقرر اوقات دی خلقی مقرری للناس من عام خلقو دا فیضدار ولی پنور بانے توقید نہ راځي وی للناس دا پارا نہیں صرف دا جنترے والا دا پارا ڈیرے والا دا پارا للناس نے یو امی سڑے تے تپوسو کی امی سڑی زمیدار جنترے ڈیرے بانے نہ پوئی وطوائے چنن دا دسمبر 7 تاریخ ریاغو دا تاریخ ماریخ نہ پیدا نور نہ معلومی نور توگو نور خوامی سے ہو شانی کتو تینن د میاشت سپې مړه یروي بیگا مالی دره سے نریخ کاری دا معلومی چې اتیشتا مې وکم درشم به په فامی سره هم پوي کا ذکر للناس توقید پاه لو باندې فرض کفایي ده عام خبرات جماعت کی صدا بیات ساتي والحج دے تخصیص بعد تعمیم ہوئی خاص کر دا میقات کے زبار دا حج ولی دا حج اہتمام دیر پکار اور ذکر پکارو چی مشرکین و یہودیان تولا پکی نسی کولا اللہ سر بے قرضہ کولا نو دا میشت اہتمام ختم کر اللہ نے دا اہتمام نہ ختم اور دائے مشرکین اور رسم مانی رد تے اشارہ کو کہ دا حج اہتمام پاہ اللہ سر نے ستاسو پا تبدیلوں پا نسیوانے نہیں برے وَلَيْسَ الْبِرُّ بِأَن تَأْتُوا الْبُيُوتَ مِن ظُهُورِهَا وَلَكِنَّ الْبِرَّ مَنِ اتَّقَى دائے اور رسم پا جاہلیت کیوں چاہو اکثر پا انصاروں کیوں مدینے والا ہو ایو شکل حج دراغلل نکات تبک کمروں کے وہ سیدل یا خیموں کے وہ سیدل دا حج پیاموں کے بعد دروازے طرف نہ رات شار طرف مرات
کوه کو سورې په کې دې شنو شاته به سورې کړو کني بیا چت د پاسه برات نو دارنګي چې دا جان صاحبان مکلی دراو سے باز دام طریقہ چالتا من دروازی نہ نرات د شار طرف نہ بداخل وہ اللہ علیہ کا داجی ثواب ذکر ثواب دے حج ثواب دا یو باطل روایت جو کر یو شی ثواب نہیں ہوتی ہو تو ثواب ہوئی نہ د نیکی چتا سرازے کوٹو تا شاگانو د طرف نہ پوخ د حج کین ولی نیکی نہ پیجنے سر لیکن نیکی راہ چارہ چاہ تقوی کئی تقوی منا تابداری کئی دا اللہ و رسول برخواہی توی مخی تیرشی نرازے اخبلو کرون تدائی دا دروازونا ہر وقت کی کدا حج و کدا غیر حج سواندار دے دے آیت تر سربت دے سمناسبت دے نو دا والحج سرے مناسبت کار رہے کر اگر اس بحج کی ددی پہ اور رواج بانے ردو کو آسرے دمیش کی صاحب سے ہی ساتھ ہے نبل رسم والا رد کے چیاؤ زان نہ کرے پک ثوابوں نے جوڑا ہے حج پہ جاہلیت کے وہ فاغی پکی بدعات جو کرو اسلام راغے حج بزے پرے خود بدعات تے لڑے کے ذا رسوم دل لڑے کے نو الحج سلام مناسبت ہو چاہے دی یسالون یہود سراو لگے یا چاسر چاہیے ہوئی تپو سکڑو تو سبب دمیش تو اللہ علیہ جواب ورک بالحکمت ندائی مثال پیش گئی تا خطاز دا سکھوئے لیکن کوٹا دروازہ سڑے پرید ہو تو شان نراج واو یسالون کی مخی منگویل چنا آدھا حکمت تپوستے بیا قرآن کریم کلا یو جزیہ ذکر کی یو اشارہ یو قانون تا تفسیر قرطبی بڑی فائدہ کی لکھی چدائے والدہ مسئلہ نا چکور تر دروازے نرازہ و شان مرازہ نو دا خو یو مثال شو ددی دلان جدیر جزیات داخل کے طول بدعات داخل کے دا اعمال و دروازہ صدا شرع لکا قرآن و سنت پر طریقہ کوئے سنت نے خلاف کی دا بدعات پر طریقہ دا سر لکا شانے چکی عام خبر اشوار ابال بکتا اشارم کرے چلی کی اشارہ دیتا پر دین کے دا جاہل دا دین نا تپوس میں کوئے دا حل علم نا تپوس کوئے دروازہ دا دین کو عالم لکا تفسیر قرطبیہ قانون تا اشارہ کی فیہ تنبیہن تنبیہ دا پریبانی چی نیکی کوئے نا پاغ طریقہ انیات البر من وجہ اللذی امر اللہ بے سنگ چی اللہ حکم کریا سی بکا بھی عام کی ففی حاضر آیت بیان ان ما لم یشرح اللہ قربتا ولا ندب الیہن لا یسور قربتا وین تقرب بی متقرب بیان دے چکم شی اللہ قربت نے مقرر کرے دلیل شرعی نشت چلا عبادت تے نیوت دعوت ور کرے ہمیں عبادت نہ گرزی اگر کہ اس سڑے عبادت پنیتی کئی بیدان سبق ہے واتقوا اللہ لعلکم تفلحون دالانا یہ رکوئے داغا احکام پسیدے دیر پارے چشے کامیاب دلت تقواسو اطاعت الاحکام زان حکمنا مجوڑا ہے اللہ حکمنا مانے اور پائے عمل کوئے وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم ولا تعتدوا ان اللہ لا يحب المعتدین وقاتلوا بمخیا تفکڑے داولے تفکڑے حاصل مان داو بدعات بانے اللہ تعالیٰ تزان من ازدے کوئے فلاح حاصلی کی پر تقوی بانے پسیشی بانے مزان ازدے کوئے وقاتلوا فی سبیل اللہ قتال فی سبیل اللہ کوئے سے قربت حاصل شی فلاح حاصل شی مضمون امداو مخی نظام شرعی والت ہے عقیدے و اخلاق صحیح کے افراد پمل کے امن خبر پیدا کے
ارگل شراب پیدا کہ نہ مخالفین میں پیدائشی ای وستاسو نظام خراب ہوئی ای وستاسو نہ مرکز قبض کری و دین کے در رکاوٹ پیدا کئی ندائے پارے و حکم دے چاہے تب قتال ہوئی قتال فی سبیل اللہ امر دے دا اللہ دا طرف نہ مکی اصول کی مویلو سوسو ظلام دیر امر دا پار دا فرضیت مفسرین لکھی سورہ حج کے صرف اذن ورکڑو اذن للذین یقاتلون اور دی صورت کے فرض کا امر وڑو قاتلو دی چاہ اختیار دینا رسو نشت شدہ منسوخ کی مرزائی دا زمنسوخ کوم تب منسوخ کیا اولی انگریزان خوشحال ہوتا فرض دے دینا انکار کول دا فرضیت نو کفر پری کہ میں آیتوں نے دیدار آیت جدا عنوان اول آیت کے امر بالقتال اور مقصد القتال اور ذکر دا مقاتلین چا سر قتال کا ہے اور کیفیت دا قتال دا خبری باول آیت کی ذکر ذکر مویلو دا آداب ذکر لیٹو دا آداب ہوئی اول ادب دا دے چی فی سبیل اللہ دویم دا دے چی الذین یقاتلونکم دریم دا دے چی ولا تعتدوا فی سبیل اللہ مخ کی معنی تیر شوا دا اللہ دا دین دا اوچتوالی دا پار جنگ کوئے جنگ کوئے دا اللہ دا دین دا اوچتوالی پر نیت مخ کی بکار چاہ سر کوئے کسان سرائی سی تاو سر جنگ کولی شیم جو قاتلونکم دیکھ دو معنی دی آرے سی تاو سر جنگ کئی چکم کافری مشرکی و جنگ نہ کئی ہوئی پتار حرب کے نولی قتال موسن نہ کیسے اور اللہ رسول فرمائے لی قاتل المشرکین کافا نبازی دا آیت پائیوانی بیا منسوخ شد خدویم مانے دا اکڑا منچے اکڑا جو قاتلونکم کسان چی جنگ تاثر کولی شیم اور حدیث کے بدائمان راج پتیس ریویس صلاح کسان چاہی قتال نشی کو لے لکا بوڑا رے یا وارو بچی دی یا زنان دی چیز قتال حقدار نہیں ناغی تنبار کیا ہی سر قتال میں کوئے اصالتاً ہو گئے تبان پکراشی راجشی بل ادب دانے ولا تعتدو حد نموہر تیرے گئے بقتال کے ہر یو عبادت سرے پائے کہ عدوان منع رہے گا زانہ و طریقے نہ جوڑا ہے آداب و خلاف بنا ہے بچی بنوائی نے خزے بنوائی نے ولی یقیناً اللہ تعالیٰ نخو خیاسوک سدہ حد نور تیریم یحب و لا یحب محکم ویلو دا اللہ صفت سلبی اور صفت ثبوتی دوار رہا ہے محبت کی زنے کا انسرا اور محبت نکی دا معتدین سرا تائید دائجت بیشتے جو حکم مرادے کی ثواب دے عذاب مینہ دا بس مینہ ہر سوک کی حدود نہ تجاوز کی پہ عباداتوں کی اگر سڑے دا اللہ خوخن نے بریش وَاقْتُلُوهُمْ حَيْثُ ثَقِفْتُمُوهُمْ وَأَخْرِجُوهُمْ مِنْ حَيْثُ أَخْرَجُوكُمْ وَالْفِتْنَةُ أَشَدُّ مِنَ الْقَتْلِ وَلَا تُقَاتِلُوهُمْ عِنْدَ الْمَسْجِدِ الْحَرَامِ حَتَّى يُقَاتِلُوكُمْ فِيهِ فَإِنْ قَاتَلُوكُمْ فَاقْتُلُوهُمْ كَذَلِكَ جَزَاءُ الْكَافِرِينَ دا نور آدادری اول اوامر دا قتل و دا اخراج دوارو ذکر کئی اور دائر پارا علت ذکر کئی بیاء و ادب ذکر کئی دا مکان پر لحاظ کہ حرم کے بقتال نہ شروع کا ہے دا ادب ذکر کئی نور وقتلوہم ہم ضمیر الذین یقاتلون تراجش وجنے تاسو دا مقاتلین کمزے چستاسو تے وصبرشیم ثقافت دی اصل کی ثقافت نے غوالی دوی اور پباب دسی د ملاقات کی یو شی وینی بالکل نیغ سیدھا نایت ثقیف و ثقف ہوئی اس دیر ڈمتوب تو ثقافت ہوئی ثقافت بھی پہ اور ثقافت وزیر سے مانسر ڈمتوب وزیر دیدہ ہے تو ثقافت بھی میں خیر
نحی حیل سقبتم سمدم کم دے چی ستاسو وصف برشی برابر شی برابر گزار دے پخی چلی قدر ہے کیا دان سقف و دا وجدم ینس کے فرق وجدان انتا نہیں رہے چی سمیرے پہ خبر عبر شی علیہ قتال کا دویم دار او باسے دی لرد آزین چی تاسو اس لیے تاسے دا حرمنا مکین رئیس لیے اس دائے بدلتے والے کا دا دینی تعصب دے اوکے قتل مشتا اخراج مشتا والفتنة اشد من القتل دائر علت اشارہ سوال داری یو انسان ولی وجنے وینے تو ایدا ظلم نہیں رسد والفتنة قرآن کے دیر معنی راج سیتی لکی تقریباً 2 معنی راج دانے کے بس یومانتانی ہوئی فتنہ رس برازی امتحانات تم ہوئی عذابون تم ہوئی کمزورتیاں تم ہوئی فسادات تم ہوئی دیدے کہ الفتنہ تسرے یومانتا الشرک شرک المشرک اشد من قتلہ یومانتا شرک دے مشرکانوں دا ہوڑے سخت جرم دے دے قتلونو نام ٹھیک دے اور طرف تا قتلول دی بل خواہد شرک دے نو معلوم سے شدہ شرک دیر ناکار دیں پکار دے چی قتل کس اشد من القتل لکس رسو اشار الحرام کی وراش یسلون گان اشار الحرام ٹھیک دا قتل بفی نفسی گناہ ہوئی لیکن دا شرک دا دفع پار دا اس گناہ نہ دے لیکن شرک دیر ناکار کار دے دویم معنی الفتنہ اشد من القتل الفتنہ معنی آغا شرک چی داخل کے پا مومنان واننے کئی پا مومن زور کئی و مشرک کئی ہے داغت دویم معنی آیت افتتان المومن دینی کی ہوئی مفتونیت ہو مصدر معنی مفعولیت کمزوری کول دا مومن دا پاز ہے چی شرکو کی دار سخت ہے پر مومن بانے زدد وجلونا مومن ہوئی ما وجد خلیکن زد دین اسلام توحید نہ پریدا پدم مخ کی خطاب سره مناسبت داول خبر ہے بلد جنگ مشورو کا حدیث سره مسجد حرام پفا کے عند دلیل پٹول حرم ادب دار حرم مکہ کی قتال مشورو کا ہے سرائے شدیدہ اور سرپائے کی جنگ شروع کی ای قتال او کی نرست قتال کا ہے نرست بیان نہیں کی کنا مراد کی شورو ہے درائے ادب دے سنگا کدیتا سر قتال شورو کرم سے حرام پپا کی نو بے وجنے در سے سزا دے کافر قتل دائی دای دے کفر دوائی فین انتہوا فین اللہ غفور رحیم کما شدید کفرنا انتہا من الکفر سمانا بالتوبہ توبہ باسی یقینا اللہ نے بخنق ان کے رحم کو ان کے وقاتلوہم حتی لا تکون فتنة ویکون الدین للہ فین انتہوا فلا عدوان الا علی الظالمین دا نور عذاب تھی دتا ادب سرے ولی حتی کے بدو معنی یو غایت قتال صبر بقتال جاری ساتھ ہے ایو حکمت دا قتال فیدا سر پارے کوائے اور فینن تاؤ سر بیاد آئے بل قانون ذکر کی ادب دی آیت کی فتنتن معنی مفسرین دولی کی یو اغمانہ دا شرک فتنتن معنی شرک جنگ کا ہے حتی لا تکون فتنتن ترائے پورے چی شرک پاتے نشی پا دنیا شرک پا دنیا کی پاتے نشی نو چی سو پورے شرک شتا ہے وہ سمجھتا کھانا نو قتالوں جاری دے سوک نشی رات دے قادیان وغیرہ کی چی قتال منسوخ کی وائے سبب دا قتال شتا کھانا دے سنگ منسوخ کے پر ایمانا و یکون الدین للہ رامان شی شیبر ٹول دین دا توحید دا یو اللہ چی طول عالم کی دین توحید راشی سرائے پر قتال کا دار عزیب یاد عیسیٰ علیہ السلام دور کی بس یا دجال مجال ختم شی نمبر
دین دا شرک بختم شی. اور دوئے معنی دے کہ دار فتنة سر افتتان المومن عن دینی یفتن الرجل فی دین. دل طبیعہ عام مفسرین و حدیث دا عبداللہ ابن عمر راوڑے کہ فتنے وقت جو اللہ رسو خلق رال وطے گورا جنگ جاری دے اکثر لگے تلتا ناس سے ڈر روالے جہاد نہیں جہاد نن چار سے جنگ شروع کی دا جہاد دے اور تاوی قتال منگا کڑے دے کلے چی فتنہ اللہ منگا ایلو قتالو کہے چی فتنہ ختم شی اس تاسو قتال کوئے دیر پانا چی فتنہ پیدا کوئے ذریعہ نو شریکی ناز تک کی پائے حدیث کرا علی منگا قتال کو وہ لکھو یفتن المروان دینی سڑے بدخپل دین نا اوڑے دلے کے دو فزور باندے مو قتال کو ناغم ختم کر زورم ختم کر نو فتنے نے مناصر مفتونیت دا مومن سبب دا زور دا کافران زور فرائشی نو دا دین نیا رئی قتال دی لکا ہے دد دا خطاف مان دا کئی گیا جنگ کوئے مومنانو سرا جنگ کوئے دا کافرانو سرا اے مومنانو سر پارا ددی دا پارا لا تکونا فتنتن چنی کمزور والے دا مومن مومن دا دا دین سوکوانڑی اول دا مومن دا دین نا کتا فتنہ دا مراد آکم چی دا کزی مرائلمی اور سرا ناو دا ترد شروع حکر فتنہ و شرک توی دا نوری مانی دا سوتا ہے یو خدا من دا خپل استازان نا از دکڑی جائر القرآن کے گورا زمگا مرگئی شچائی از دکڑ آئی اسم دا مانا کی شاپور شیخ پا کتاب کیوں گورا نا ماننا نا سا دا منگا از دکڑی وا او حوالے ورما بیا پیدا کرشی نور کتابوں کے مشتا تفسیر قاسمیم لکرے نور تفاسیرم لکرے او یو سڑی لیدلی نے غرض کی چھو ہو فتنتوں کی بلا مانا ہو کرا وہ اتنا قرآن نہ دے ویلے آنا پر ایک خبر ہے دایت چرے صورت انفال کی مرازی نہ دیر شاعت یو کم سلویر وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله كله لله دا سویا چلتا ہے كله ویلے ودلتا ہے نہ ویلے فحکم خودی نہ کوئی کر ندی کی نقطہ ال تک فتنة دے شرک کلچی شرک بالکل ختم شی اور ٹول دین دے اللہ شی قتال ترغی پوری کا ہے نال تحتا پمانت غائے کا دل تدا دویم مانا دتا دین سرے غلبت الدین قتال دے لگوئے چھ مومن کمزوری نشی دا دین نے سوکوان رئی دا دید پارکا ہے غلبت دین دے اللہ شی نو کمن شو دا خلق پین انتاو دنی قتالنا یار مومن دا فتنے چولونا فلا عدوان الا للظالمین نو نشتا دیا سزا اور کول مگر آخل کو دا چپا ظلم باقی پاتی عدوان تجاوزتی مراد تے سزا الا للظالمین ولی ہوئی دا کم سڑے چی منتحی شبان شدے خو ظالم نے ظلم پرے خود حکم خلق چپا ظلم باقی نائی دا سزاگانے اور کوئے قتال سر کوئے اشعار الحرام بشعر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا ان الله مع المتقين دا پاداب القتال کے تعلق لری دا زمان سرا کم وقت کے با قتال کے میش دا حرمت کے با کو کنا نہ حکم اصل کی دا اور اس تو یسلونا کا کبراجی کہ پمیش دا حرمت کی قتال کول جرم دے ٹھیک دا لیکن چھ سوک تاو سر قتال پمیش دا حرمت کی کئی نبیاو سر قتال کوا دا ثواب دے تی مشہور جواب کولے شوی بالزمان دل تمدا مسئلہ اشعار الحرام عبارت مختصر راوڑے کا مقصد واضح ہو اغسری جنگ کول پمیش دا حرمت کی شترے پا بدل دا جنگ پمیش دا حرمت کی
کافران چکل دا حرمت دا میشتے احترام نہ کئی، خدا اس میں جنس تے یوانا ذوالقعدہ ذوالحجہ و محرم دادری اوزے اور جب مضر دا ایت جدا گئی تسلور میشتے دیکھ جنگ میں شروع کائی شروع کئی جواب کائے ولے کائے والحرمات قصاص تو لذتون دی بدلے آغستل والا ہر عزت کے ہر احترام کے قصاص ترے بدلشتا احترام کے سمنا ازالت الاحترام کسوک صاحب بدلی بھی عزتیوں کی اور غرد نفری کی بدلتے واخل غاف نماز کی قصاص کے والے حدیثوں کے گورے دائیں سوک تا کنزلو کی بدرت دے ہوئی دائیں بدلا مشترے ہر حرمت دے بدلے والے نمیشت حرمت کی چاہتے حرمتیوں کو ہم بدل سکیں حدمہ بدل اغسطلو کیو قانون یاد ساتا ہے چاچی زیادے کڑے پتا سو نو تاسو لے سزا اور کہیں پشاندائے چی پتا سو اکڑی تو بس سزا بدلا اور کہیں قصاص کی عورت ہوئی وہ شرط دے مماثلت تو قصاص ہوئی مماثلت تا اگر تا یو غد گنے پوری کڑی تو تمہارا یو پرے کے یو کو تے پری کڑی آتے پرے کا یو کنزری کڑی اجازت سے چی عورتاو کا دلت اعتداء پا اصول دا قتال کے مراد اور مدینہ کی مراد وکر ذکر دلتا عافوہ نہ دے ویلے عافوہ چی معافی عورتاو کے خیر دے اگر وہ سورہ نحل پاخر کراری والا مکی آداب ہے سزا اور کو لے چے بالمثل عاقبتم بمثل ما عوقبتم بے وہ صبر دیو کو نہ دیر خبی دل تیرانی لیلی صبر یرا کوئی دا اللہ نادا بلا دب دے ہر مجاہد دے متقی یقین ساتھ ہے یقینا اللہ علیہ مرگرد متقیانوں معیت خاصہ ہے وانفقوا فی سبیل اللہ ولا تلقوا بأیدیکم الی التہلکہ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ دری آداب دلتا ذکر کئی قتال مسئلہ کو شروع دا انفاق برست روڑی تو انفاق نہ بغیر قتال کی نا ذکر مخی بانے تفکو قاتلوا وانفقوا خرچ مال کوئے فی سبیل اللہ اللہ دین دوچت والی دا پاران نالوی سو قتال کی خرچ کوئے خپل مال خرچ کوئے پل پیسوں مانی کرایہ لگا پل پیسی تو خوراک کاک دپارا استعمال کا یا قتال نہیں نور تم اے مسلمانان سوک چی قتال نشد لین تاسو ورکے پیسی کا انفاق ورکے عام دے وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ دا تب دیکھو لیکن دیکھے وہ خطرہ بیانی ماں چاہے زان پخپلو لا سنو لا تلقوا بأيديكم لا تلقوا انفسكم بأيديكم مگر زائے خپل زانونا پخپل لا سنو ہلاکت تام زان پخپل لا سنو مطلب آتا ہے زان تو یہ کوئی مکہ نجایت اور فریوز دے چاہیلی شرابی زیادتی دا آئے دی پمانا دا انفس دے شرم تعمیر کی شرابی زیادتی دا ولا تلقوا بأيديكم مفعول حذف دے دریسم مراد و انفاق جہاد کو شامل دے دوڑا قسم روایت پر گشتہ زان تبایت مغر زین سمانا دارنگی